سلام كمي تصنحو كبرات تقتتلت نلوم سولس 25 حدار 2025 زتدالو حدش زيناتات حيزالكم قريب اللهو مكتتالكم يعدم فلما كند ابتاتو جنرال أمريكان قدام سر إثيوبيا أبي أحمدن بزعبا زوبانا زملكت زكايد وزاتن إرترا أبو على حبرة أفريقان حبرة أوروبان كم تساتفتن حيل بحر طليان نحيل بحر إثيوبيا كسلطن كم تسمامعن جبس كحي بحرن إثيوبيا كم زي ملكات ذات أنقق مجلس موسعان منيسر سلام نبر آتو تاي دندعا بحدش تكستات كم استخصصن إسرائيل نمر حزبولا كم قتلتن زبلون كال إن زحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نچانلنا سبسكرايب بمقبار كساب مودة تكاتلونا بخبرنا عدمكم إسرائيل نمر حزبولا كم قنصلت تغليصو حزبولا العلوي وتهدرو عزازيو هايتام على تاباتاي ابلعل رسخه ليبانوس إسرائيل بفصمته متقعت اير كم استقتل رغاغيصو حلاف استفعتو كنفناي تغجله تاباتاي ابدو بيروت ابزركب عرض حزبولا داي ابزركب ابارتمنت بستفصم متقعت كم استهارمن ابت متقعت نتحلاف حويسكا حامشته سبات كم زموتون تغليصو حزبولا ابزوصو مغلصون عب عزاز تاباتاي ابدو باكاب بيروت ابزركب كبابه حارت حراك بستخاد اسرائيل متقعته كم استقتل غليصو تاباتاي اب حدار 2024 امونغو خلتيوم حيلتات للعل عامل صنحه تصابو دون مبال زعلمه تخصدو مبال كاب زجمر ندحار باسرائيل استقتل زلعل عزاز حزبولا خوينو خمزلون صبصابات كاب تخبابي يغلصو سراي اسرائيل نتاباتاي ابت متقعته اوغيدنا يكبلن كالا بيصحفت قدام سر اسرائيل بنجامين نتانياهو أقدمو علامة نايت متقعت مخانو قاليصو منبارو وني فلات ما كان زينا اسرائيل دحرتنا إذا حالف عمد كوينات ايت السرايت نسالساي غزي كقتل زفتنا مخانو كغلصان كلوا ابزهان دبتو متقعت كقتل زبل قمت كم زي نبره نايت خباب وغنات يغلصو لعلوي بعد سلطان حزبولا محمد كمت أقدمو سقمت إسرائيل كيح مسمر كم سجران مريحنا تجوجلا ملس كبدي أيهبني حسب كم زلوا مجلسون بتوسخ خفلت تخايل الله أبدوا كبابي تستفز أما سقمت أملا ليبانوس متقعتنا خعبي أفدق خافت مخان زحبرة بعد سلطان إسرائيل حدش كينات نمولع تسرح كم زلا قاليصو تاباتاي اب شحنت شعتي 268 اب بيروت كاب ليبانوسايت ادن كاب ايران او ابوست ولد ابدو واليون زعبي خوينو اب شحنت شعتي 280 تات نابيز بولا كم استصنبرون بتوساخي نجار ግብጽ ቀይሕ ባህርን ኢትዮጵያ ከም ዘይምልከት ደጊማ መግለጻ ተሓቢሩ ቀይሕ ባህርን ኢትዮጵያ ብዝኾነ መንገዲ ከም ዘይምልከታ ናይ ግብጽ ቀዳም ሰር ምሕባሩ ተገሊጹ እቲ ቀዳም ሰር ኣብዝሃቦ መግለጺ ኢትዮጵያ ኣፍ ደገ ቀይሕ ባህር ከም ዝምልከታ ኣምሲላ ከተዛረብ ምጽናሕ ዝጠቐሰ ኮይኑ ኢትዮጵያ ናብ ኣፍ ደገ ባህር ተቐርበሉ ዝኾነ ይኹን መንገዲ የለን ኢሉ ኢትዮጵያ ነቲ ናይ ኣፍ ደገ ባህር ጥሙሕ ሉዓላውነት ሃገራት ኣብ ሕቶ ምልክት ብምእታው كتأوجو مصنع حوز تقصة قدام سر سقمتات نايت هاجر أو كاب قرن أفريقان زوبا كح بحرن زي مرقا أم مفتار عابت أنك كخاون كم زخالات أنقيقو ناي كح بحر من محدار زملكاتان اتن أفدق بحر زلوان شموان تهاجرات تراك خانا كم زخالوان زي حبرة تبع المزي ناي تبيا قداي زي حلاف النتاون حرقين ياموخانو ونقاليس الله ግብጽ مسعود عرب بمخوان امو حسأتا كح بحر زتكورا وتهدرو لممدات بحر ختكايد مصنحان مس إيرترا حبرو سمع بمقبار نكح بحر بتحتم بالعلن عم كتتال تنتف كم زلاون ات مجلس وسيخو ردي الله منيسر سلام نبر آتو تاي دندعا بحدش تكستات تخصيصو منيسر سلامن أبال بيت مخركل الأورميا زنبرا آتو تاي دندعا بسلست حدش تكستات مخصاصو كابتا غرستفن وحبريتا غليصو نايت باع سلطان نبر طبقا أبرا قاسم نمدبر زينا بي بي سي أبزها وحبريتا اتباع سلطان نبر بخال حدش تكستات تخصيصو كم زرلو كحبرن كارلا أبز حالة زقربالو كستات أما بزحاتيو نصف خوينو خمس ترخبا غاليصو أبت أبز حالة وان استخايدة مسرح فردي اتباع المزنبر أب كلتا ناس أخبارن كارلا بحدا كسجن قبرنيا خوين مركابو تتقيسو منبارو يذكر أبل علي بحق استمرت منقس إثيوبيا نعبن عامس بملعال اتباع السلطان نبر نتمنقس أمودا كم سرح زحبرت كسي بزحاتيات دقيمو كم زخصصا فليتو الله أبل علينا إثيوبيا فيدرالو سرايتن مكلخالن حسوتن أدانا غار حبريتا بمزرقحون كم استخصص زنقرالو آتو تايه
ንዕበ ኣብ ምፍጣር ኢድ ከም ዝነበሮ ዝገልጽ ሳልሳይ ክስ እውን ተነቢሩሉ ኣሎ። ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሕ ጾታዊ መጥቃዕትን ንምክልኻል ክሰርሕ ክብል ፕሬዝዳንት ታደሰ ወረደ ተዛሪቡ። ቤት ጽሕፈት ጉዳይ ደቂ ኣንስትዮ ትግራይ ቅንያት መዓልቲ ጻዕዳ ሪባን መሰረት ገይሩ ኣብ ዘዳለወ መድረኽ ዝተረኸበ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ደቂ ኣንስትዮ ትግራይ ሳላ ህዝበን ተጋዲለን ቃልሲ መሪሐን መስዋዕቲ ከፊለን ደጀን ኮይነን ሰብኣውና ተቃልሲ ምዃነን ኣረጋጊጸነን ኢሉ ደቂ ኣንስትዮ ትግራይ ድሕሪ ስምዕ ውዕሊ ፕሪቶርያ እውን ካብቲ ዝነበረ ብዝቐጸለ መንገዲ ኣብ ታሪክ ታሪኡ ብዘይፈለጥ ኩነታት ኣረዳ ጾታዊ መጥቃዕቲ ከም ዝኾናን እዚ ድማ ካብ ኣተሓሳስባን ልምድን እቲ ማሕበረሰብ ዝመፀ ምዃኑ ገሊጹ ጾታዊ መጥቃዕቲ ዝበጽሐን ደቂ ኣንስትዮ ዝግባእ ፍትሒ ኣብ ምርግጋጽ ጉድለታት ከም ዘሎ ዝገለጸ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ብመንግስቲ ዝተዋህቦ ኣቓልቦ እውን ክንድቲ ዝግባእ ኣይኮነን ኢሉ ኩሉ ማሕበር መንግስቲ አንቀሳቂስካ ፍትሒ ኣብ ምርግጋጽ ዝተኻየደ ኸይዲ ብዙሕ ምጉታት ከም ዘሎ እውን ገሊጹ ኣካል ፍትሒ ዘጋጥሞም ዕንቅፋታት ተጻዊሮም ፍትሒ ኣብ ምርግጋጽ ክሰርሑ ጻውዒት ኣቕሪቡ ኣብ ክልል ዓፋር ነታግዕ ዕምብርዑ ክሳብ የመንን ዖማን ከም ዝተረኣየ ተገሊጹ ኣብ ሰሜን ኢትዮጵያ ድሕሪ ኣስታት 10,000 ዓመታት ዝተኸሰተ ከቢድ እሳተ ጎመራ ዝፈጠሮ ትክን ደሮናን ንሰማያት እተኸባቢ ዓብሊኽዎ ከም ዝርከብ ተገሊጹ እቲ ብሰንበት ኣብ ክልል ዓፋር እምባ ሓይሊ ጉቡብ ዘጋጠመ ፍንጀራ እሳተ ጎመራ ዝፈጠሮ ትክን ድሮንን ንሰማይ ክሳብ 14 ኪሎ ሜትር ከም ዝሃገገን እቲ ድሮን ትክን ክሳብ የመንን ዖማንን ከም ዝበጽሐ ክፍለጥ ተኻኢሉሎ ኤርትራ ኣብ ዋዕላ ሕብረት ኣፍሪቃን ሕብረት ኤውሮጳን ተሳቲፋ ብኣምባሳደር ሳሊሕ ዑመር ዝምራሕ ልኡኽ ኤርትራ ኣብ ዋዕላ ሕብረት ኣፍሪቃን ሕብረት ኤውሮጳን ይሳተፍ ከም ዘሎ ተሓቢሩ እቲ ኣብ ሉዋንዳ ኣንጎላ ዝካየድ ዘሎ ዋዕላ ሻብዓይ ዋዕላ ክልቲኡ ሕብረታት ምዃኑ እውን ዝተሓበረ ክኸውን እንከሎ ኣብቲ ዲፕሎማስያዊ ዕዮ ኤርትራ ግቡእ ቦታኣ ንምውሓስ ትሰርሕ ከም ዘላ ብተወሳኺ ይግለጽ ሓይሊ ባሕሪ ጣልያን ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ከስልጥን ከም ተሰማምዐ ተገሊጹ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያን ጣልያንን ኣብ ሕድሕድ ምትሕጋዝ ዘተኮረ ዘተ ምክያዶም ናይ ኢትዮጵያ ምንጭታት ገሊጾም ሓይሊ ባሕሪ ኢትዮጵያን ሓይሊ ባሕሪ ጣልያን ትምህርትን ስልጠናን ብዝምልከት ክልቲኦ ዘተ ምክያዶምን ኣብ ጉዳይ ባሕሪ ምትሕባር ንምርግጋጽ ክሰርሑ ምዃኖምን ተገሊጹ ኣሎ ኣብቲ ዘተ ዋና ኣዛዚ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ምክትል ኣድሚራል ክንዱ ገዙ ክልቲኡ ሓይሊ ባሕርታት ሓቢሩ ክሰርሕ ምስ ስምምዑ ዓብ ስጉምቲ ምዃኑ ነጺሩሎ ናይ ጣልያን ሓይሊ ባሕሪ እውን ብወገኑ ምስ ናይ ኢትዮጵያ ሓይሊ ባሕሪ ሓቢሩ ክሰርሕ ምስ ስምምዑ ወሳኒ ምዃኑ ክልቲአን ሃገራት ኣብ ሽርክነት ተመርኮዘ ርክብ ምክያደን ከም ዘሐጎሶ ገሊጹሎ እቲ ጣልያናዊ ልኡኽ ኣብ ጃን ሜዳ ዝርከብ ዋና ቤት ጽሕፈት ሓይሊ ባሕሪ ኢትዮጵያን ኣብ ቢሸፍቱ ዝርከብ ማእከል ስልጠና ሓይሊ ባሕርን ከም ዝበጽሐን ተወሳኺ ስልጠና ክህብ ከም ተሰማምዐ እውን ተገሊጹሎ እቲ ጣልያናዊ ልኡኽ ኣብ ማእከል ስልጠና ቢሸፍቱ ምስ ምክትል ዋና ኣዛዝ ስርሒታት ኮማንዶ ጀማል ቱፍሳ ስምዕ ምኽታሙ እውን ክፍለጥ ተኻኢሉሎ ግብፂ ምስ ስዑድ ዓረብ ብምዃን ኣብ ምውሓዝ ጸጥታ ቀይሕ ባሕሪ ዘተኮረ ወተሃደራዊ ልምምዳት ባሕሪ ክተካየድ ምጽንሓን ምስ ኤርትራ ሓበራዊ ስምዕ ብምግባር ንቀይሕ ባሕሪ ብታሕትን ብላዕልን ኣብ ምክትታል ትነጥፍ ከም ዘላ እውን እቲ መግለጺ ወሲኹ ኣረዲኡሎ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ምስ አዛዚ እዝ አሜሪካ ኣብ አፍሪቃ ከም ተዛተየ ተገሊጹ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ምስ አዛዚ እዝ አሜሪካ ኣብ አፍሪቃ ጀነራል ዳግቬኒ አርኤም አንደርሰን ከም ዘተየ ገሊጹ እቲ ቀዳማይ ሚኒስትር ኣብ ማሕበራዊ ሚድያ ብዝሐለፈ መልእኽቲ ሎሚ ንግሆ ምስ አዛዚ እዝ ዩናይትድ ስቴትስ ኣብ አፍሪቃ ጀነራል ዳግቬኒ አርኤም አንደርሰን ዝበለጸ ምትሕብባር ንምግባር ኣብ ዘኽእሉና ዞባዊ ዛዕባታት ጸጥታ ዘቲና ኣለና ኢሉ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም